катбонуи ҷавон Малика ба сину солаш нигоҳ накарда имрӯз барои мо кулчаҳои наврӯзӣ омода мекунад. дар ин минтақа кулчаҳоро бо як санъати хоса гулпартоӣ мекунанд, яъне бо арра ором медоданд. аз ҳамин намуд калонтараш мекунанд, кулчаи калон мегӯянд ва ман инро дар шакли хурд кардам. Малика дар қатори кулчаҳояш фатир низ омода кардааст. ин фатири чӣ хеле шуда? ин дар асл фатири гардхел. мо ҳам пухтани нонро нишон медиҳем ва ҳам хӯроки милли омода месозем. то дам гирифтани хамирамон мо ба мондани алов ба назди танур меравем. пухтани нон дар оташдон ё худ дегдону чакдон як нав санъат аст, ки бояд ҳар як бонуи тоҷик аз уҳдаи ин кор ба хубӣ барояд. барои ҷавондухтари тоҷик пухтани нон, омода кардани хӯрокҳои миллӣ дар хонаи волидайн чун урфу анъанаҳои миллӣ як марҳилаи озмоишӣ аст, ки ба ин васила ҷавондухтар ба ҳаёти мустақилона омода мешавад. то дами оне ки фатир ва кулчаҳо дар дидон сурх мешавад, ӯ барои сарфа шудани вақт кабутӣ ва сабзавотҳои тару тозаро майда мекунад. фатир ва кулчаҳо низ омода шуд. фатир хунук нашуда, ин катбонуи ҷавон шакаробро омода кард дар назди оташдон. фатири мо омода шуд. барои ки фатир хунук нашавад, мо дар сари дедон шакароб омода мекунем. шакароби мо омода шуд. воқеан ҳам наметавон аз ин зебоиҳо чашм канд, зеро ин аст хӯроки миллӣ, ин аст
دسترخوان تاجیکی. چو بهار می بیایم، همه گل همه ترانه، به تو چهره می نمایم، همه گل همه ترانه. نفر من بپرسد که به چند می درایی، به 1000 می درایم، همه گل همه ترانه. به 1000 هم درایم، ز تو التماس دارم که بیاوری برایم، همه گل همه ترانه. بفرست ای یگانه، بفرست بی بهانه، ز حریم کبریایت، همه گل همه ترانه. به من آمده است نامه ز حبیب سبزخامه، چو لفافه می کشایم، همه گل همه ترانه. آش بریده یک از خوراک‌های بهاری بوده بانوان هنگام عید نوروز آماده می‌کنند، زیرا در این فصل بهار زیبا کبوتی‌های گوناگون و تر و تازه می‌روید و با استفاده از کبوتی‌ها این خوراک تیار کرده می‌شود. مردم تاجیک از قدیم الایام مردمی در سرخاندار بود. هر سال مردم تاجیک جشن نوروز را در فرارسی فصل بهار با تنتنه و با شکوه و شهامت خیلی خاص جشن میگیرد. امروز ما در تجلیل پیشوازگیری عید جشن نوروز قرار داریم و در فرارسی فصل بهار جشن نوروز را مردم تاجیک با شکوه شهامت خیلی خاصه جشن گرفته. برای پیشوازگیری جشن نوروز خانه ها را تازه آزاده نموده، لباس های ملی به بر نموده در سرخوان نوروزی را آراسته می نمایند. در سرخوان نوروزی را ما از طعام های ملی آراسته می کنیم. امروز ما یک طعام ملی را آماده ساخته ایم که آش بریده نام دارد. این طعام ملی به شمار می رود و برای تیار نمودن این طعام ملی از رستنی و گیاه‌های شفابخش دیارمون استفاده برده می شود که این طعام خوش‌طعم باشد و امروز ما این طعام تصمیم گرفتیم که در جشن نوروزی این طعام ملی را تیار نماییم. بهاری گل به سر می آید از نم، زمانی پر ثمر می آید از نم، نسیمی تازه بوی بهاری، چو فیضی هر سحر می آید از نم، چو فیضی هر سحر می آید از نم. با گلشن بلبلی شوریده خاطر، با انگیل پر می آید از نم، گل و سه برگ از بارانی نیسان، بر روی چشمی تر می آید از نم، بر روی چشمی تر می آید از نم. بهاری گل به سر می آید از نم، زمانی پر ثمر می آید از نم، نسیمی تازه بوی بهاری، چو فیضی هر سحر می آید از نم، چو فیضی هر سحر می آید از نم. پیراهنی زردوز پوشیده امروز در میله نوروز، بر قامت موزون رساید مزه میتا. پیراهن
دری غم خانه کشاید زاینه دل زنگ جراحت بی زداید گوید به نوروز عالم سوز بیاید گوید به نوروز که هر روز بیاید هر روز بیاید دری غم خانه کشاید زاینه دل زنگ جراحت بی زداید گوید به نوروز عالم سوز بیاید. далда این خوراک را در بعضی منطقه ها گندم کوچه می گوید که از گندم، لوبیا و دانگی های دیگر عبارت است. این خوراک در یک شبانه روز پخته می شود. ما این خوراکی که در نزد ما ایستاده است، خوراک ما حاضر تیار کردیم، نامش گندم کوچه می باشد و یک لفظ دلده هم میگویند این خوراک رو. این خوراک رو بیشتر اجدادان ما، بیبی های ما تیار میکردند و این خوراک سیرغذاترین خوراک است که از قدیم تا به ما اومده رسیده است و ما اون رو تیار کرده استعمال می‌نماییم. کبوتیه که ما در پلیس هایمون استفاده میبریم، ببینید زنجبیل، کبوتی، پیاز، گشنیج، اوکرو، پودینه، همه اینها از سبزیجات هایی که ما در خانه هایمون پرورش میکنیم و محصول دست خودمون است. در گذشته بیبی های ما به ما نقل میکردند که وقتی که ما بیشتر از چنین نمود خوراک ها استفاده بریم، زندگی ما پربرکت می شود و رزق مردم ما فراوان می شود و زندگی خوش نصیبی همه ما می گردد. تاجیکستان را وطن نوروز میگویند. واقعا هم تاجیکستان حوزه نوروز است و نوروز از وطن ما سرچشمه میگیرد و ما امروز افتخار میکنیم که این جشن ما، نوروز ما جهانی گشته است. عجم نوروزی عالم دوستان شهرت و شانی تو را تا اوج
شهرت و شانی تو رو تا اوج گردون